بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ تو دیکھیں، آج لیبر توڑی اٹھا رہی ہے، میں آپ کو دکھاتا ہوں کتنا ہارڈ ورک ہے، سخت کام ہے۔ اور ان کا ٹرالا بھی آپ کو دکھاتا ہوں۔ اے سئیں ویورز، انہاں نال ہی ڳالھ کر گھنو، منہ چاؤ سئیں اتاں۔ کیا حال ہے؟ خیر میرا کاکا۔ ٹھیک ہے کاکا، طبیعت سے ٹھیک ہے؟ سویرے اول ڈرامہ بݨیسوں آپ، اپݨے کول نمبردار آندے اتھاں ہک ایہو جیڑھا چھوٹے قد والا۔ ول آپ ڈرامہ بݨیسوں۔ اے سئیں سلام کرو چا سئیں اپݨے ویورز کوں ول۔ السلام علیکم سائیں۔ اے سئیں سارے سلام کریندے کھڑے وے۔ اے سارے راجن پور دے ہن۔ بھلا ٹھیک ہے نا کاکا؟ ہاں، راجن پور کوں یاد رکھا ہے۔ اچھا، ہݨ میں تہاکوں ٹرالا ݙکھاواں۔ اے ٹرالا ہے سئیں، اتھوں چا کے اتھاں ویندن، اتھاں ول تے لݙیندن اوندے اتے، ول ݙو بندے کھڑن، او لتڑیندے کھڑن۔ تے ایݙوں پوری ٹیم ٻیٹھی ہے۔ بہاراں ݙیکھو سئیں، ماشاءاللہ۔ اے بنگرے لڳے ہوئے ہن سئیں۔ تے نرسری جیڑھی ہے او اپݨی، او آپاں ہݨ ختم کریندے پئے، اتھوں ٻوٹے تھݙ کے تھیلی دے وچ پیندے پئے۔ او وی میں ݙکھینا۔ اے بھائی علی حسن ہن سئیں، راجن پور دے۔ سئیں، اپݨے ویورز کوں سلام کرو سئیں، راجن پور دے ڈھیر بندے ہن۔ طاہر عباس ہے سئیں راجن پور دا۔ اچھا، ماشاءاللہ، سرائیکی بھائی ہے ہک۔ خالد حسین لشکرانی، خالد حسین لشکرانی سئیں۔ اے تساں بالکل نال آئے ٻیٹھے وے، میں زوم کیتے چا۔ ہاں۔ جی ہاں سئیں، علی حسن سئیں۔ راجن پور ݙسو سئیں، اپݨا تعارف ہی کراؤ چا سئیں۔ علی حسن مزاری، سرو جان مزاری۔ مزاری، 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 صحیح، صحیح۔ اے سئیں ساݙے دوست ہن، ساݙے بھرا ہن۔ بالکل سکے بھراواں دی طرح علی حسن۔ ٹھیک ہے۔ تے آؤ سئیں، ہݨ آپ پوڑی تے چڑھدے ہیں۔ ݙیکھو، میرا وزن ہی ڈھیر سارا ہے۔ نہیں ویندی پوڑی۔ پوڑی نہیں ویندی۔ انہاں نال ڳالھ کرو سئیں۔ ٹھیک ہے بھائی۔ ہاں سئیں، سلام کریندے کھڑے وے سئیں۔ ٹھیک ہے، اے ݙیکھو سوہݨا جیہا چھوہر ہے ماشاءاللہ۔ اللہ حیاتی بخشیس، پڑھ گھندا۔ چلو خیر، کیا پتہ انہاں دے کیا مجبوریاں ہوسن، آپاں کوں تاں نہیں پتہ۔ اللہ بہتر ڄاݨدے۔ تے بہرحال حلال رزق ہے۔ اے ݙیکھو سئیں، اے پلی آ ڳئی وے۔ اے بھوں والی، اے ڳئی اتے۔ شام the time ہے سئیں۔ اے ہݨ پلی کھلیندے پئن۔ اے جوان چا کے آئے۔ توڑی ویچی سے سئیں 370 روپے نال۔ اپݨے بھرا گھدی علی حسن مزاری۔ اوراں ݙیو، میکوں ݙیو چا پلی، میں تلے سٹاں چا۔ اے نکراں دے وچ بھوں منڈیندا کھڑے۔ اے ٻئی پلی آ ڳئی ہے سئیں۔ اے نظارہ ݙیکھو، پلی ہے میرا خیال ہے 2 مݨ دی۔ اور چا کے ݙیکھ آندا جوان۔ ماشاءاللہ، اے ہے حلال رزق۔ اینکوں آہدن حلال رزق کماوݨا۔ اگر ݙٹھا ونڄے، اے لوگ ہن وقت دے بادشاہ، دنیا دے وی تے آخرت دے وی۔ اے کھل ڳئی ہے۔ چلو سئیں، او لہہ ڳئے، ہݨ آپاں لاہندے ہیں۔ اچھا، میکوں ݙا وی نہیں آندا لاہݨ دا۔ بس، میکوں ݙا نہیں آندا لاہݨ دا۔ چلو، لہہ ڳئے۔ چلو جی، ٹھیک ہے، اللہ تہاکوں خوش رکھے۔ ہݨ آپاں سرائیکی دے آ ڳئے۔ اللہ ساریاں کوں حفظ و امان اچ رکھے، میکوں وی۔ چلو، انہاں دا بسترا ݙکھاواں، بسترا نال چاتی ودے ہوندن۔ اے گݙی ݙیکھ، علی حسن ناں اپݨے لکھوائی ودے، سعود الرحمان، ضیاء خان، حمزہ خان۔ خورشید خان۔ ٹھیک ہے۔ نمبر ہی اپݨا ہے 8616300، 0345۔ علی حسن اتنا اپݨا سکے بھراواں دی طرح ہے، ناں ہی اپݨے لکھوائے ہن۔ ݙیکھ، اور راجن پور، اساں لودھراں۔ سئیں ساکوں تے تعارف کراؤ، کون صاحب ہن اڳوں؟ اے سئیں اڳوں طاہر عباس آسی تہاݙا راجن پور دا۔ جی ہاں۔ سرائیکی بھائی آسی، ڈھیر سارے آسن راجن پور دے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہاں، راجن پور دے کافی سارے لوگ ہن۔ بس سئیں راجن پور دے سئیں ولا دکھ علاقے دے تھی ڳیوسے۔ جی، جی، انہاں کوں کوئی پیغام، او جیڑھا طاہر عباس ہے، او سعودیہ ہوندے۔ اچھا۔ سعودیہ تے ساݙے حق وچ وی دعا کرو، اللہ تعالیٰ ساکوں سعودیہ۔ طاہر عباس بھائی، ویڈیو ݙیکھسو نا، ول انہاں کیتے سئیں دعا۔ اللہ تعالیٰ سعودیہ ساکوں وی ݙکھاوے۔ آمین، آمین۔ ساری جماعت کوں، ساری جماعت کوں۔ اساں وی رلے۔ میرے کیتے ہر روز دعا کریں، میرا مخلص بھائی ہے، مخلص بھائی۔ خوش رکھے سئیں۔ نوجوان ہے سئیں، بڑا مخلص ہے۔ ٹھیک ہے سئیں، ملدے ہیں ول کہیں نیکسٹ ویڈیو دے وچ۔ اللہ حافظ۔ ݙینہہ لہہ ڳئے سئیں۔